ٻیا ہک بندہ ترائے عینکاں کوں رکھی ٻیٹھا ہا۔ ٻئے پچھیا جی ترائے عینکاں کیوں رکھی ٻیٹھیں؟ اوں آکھیا ہک عینک پا کے پرے دیاں شئیں ݙیہداں۔ اوں آکھیا اچھا ٻئی عینک؟ آکھے ٻئی عینک پا کے نزدیک دیاں شئیں ݙیہداں۔ اوں آکھیا تریجھی عینک؟ آکھے تریجھی عینک پاتی نا ݙو عینک ݙیہداں، ٻئی کتھاں پن تھیاں۔ دوستو، ہک تاڑی مارو۔ آیا ہوندن سکول دے وچ۔ ہوں حوالے نال ہک نظم ہے، لیکن اوندے وچ ہک زمانہ قید ہے۔ انتہائی توجہ چاہساں۔ او میݙی نظم توجہ نال سݨسو، انشاءاللہ تعالیٰ جیڑھے دوست سکول پڑھدے رہ ڳئے، انہاں کوں زمانہ دوبارہ یاد آ ویسی۔ نظم دا عنوان کیا ہے کہ یاد ہئی جانیاں، یاد ہئی جانیاں نظم دا عنوان ہے۔ انتہائی توجہ کہ یاد ہئی جانیاں، ویلا بچپن دا ہا، کیویں ہک ٻئے کوں رس کے منیندے ہاسے۔ اور میݙے نال تھیسو، واہ واہ کریسو، میکوں زیادہ یعنی مزہ آسی۔ شاعر خود ہی تھیندے اور داد دے بڑے بکھے تھیندے نے۔ شاید میکوں داد ݙیسو تاں میݙے مقصد ہے پھوت بݨ ویسی۔ میں انشاءاللہ تعالیٰ تہاݙے نال ٹردا رہساں کہ یاد ہئی جانیاں، ویلا بچپن دا ہا، کیویں ہک ٻئے کوں رس کے منیندے ہاسے۔ بے وفا نئیں خدا دی قسم چا کرئیں، ݙوہیں اعتبار ہک ٻئے کوں ݙیندے ہاسے۔ میکوں چھوڑیں نہ توں، میکوں چھوڑیں نہ توں، قول قسماں تے دروہاں گھتیندے ہاسے۔ اے وی یاد اے محبت دے اعتبار لو، پھل کتابیں اندر وی رکھیندے ہاسے۔ اے وی یاد اے جو انڳلیں کوں چیرے ݙیوا، لہو دا کاغذ اتے دل بݨیندے ہاسے۔ دل دے اندر ولا تیر پوتا ہویا، قطرے قطرے کوں ترمدا ݙکھیندے ہاسے۔ اے وی یاد اے محبت دے اعتبار لو، پھل کتابیں اندر وی رکھیندے ہاسے۔ اے وی یاد اے جو انڳلیں کوں چیرے ݙیوا، لہو دا کاغذ اتے دل بݨیندے ہاسے۔ دل دے اندر ولا تیر پوتا ہویا، قطرے قطرے کوں ترمدا ݙکھیندے ہاسے۔ قطرے قطرے کوں ترتیب ݙے کے ولا، لفظ الفت دا آ کے لکھیندے ہاسے۔ اور چھٹی تھیوے جو ہا تیݙے بستے اندر، خط ولا آپ ونڄ کے رکھیندے ہاسے۔ چھٹی تھیوے جو ہا تیݙے بستے اندر، خط ولا آپ ونڄ کے رکھیندے ہاسے۔ رات ساری ولا جاڳدیں جاڳدیں خط دی ولدی دے بارے سچیندے ہاسے۔ ݙینہہ تھیوے جو ہا تیݙی ولدی کیتے، تیݙے رستے تے دیداں وچھیندے ہاسے۔ ولدی کیا ہوندی ہئی، کھلدیں کھلدیں ولا ݙوہیں ہک ٻئے کوں بھاکل چا پیندے ہاسے۔ اور ساݙی چاہت دا ہمراز ٹوبھا جو ہا، ٻہہ تے ٹوبھے تے ڳالھیں کریندے ہاسے۔ ڳالھیں ڳالھیں اندر لڑدیں بھڑدیں ولا ݙوہیں ہک ٻئے تے پاݨی بھڳیندے ہاسے۔ ݙوہیں کپڑے پسا وسدے ساوݨ اندر کیویں کاغذ دیاں ٻیڑیاں تریندے ہاسے۔ کیویں باغیں اندر کوکدیں کوکدیں نال کوئل کوں وی آ کوکیندے ہاسے۔ کیویں پھلیں کوں لبیں تے لا کے ولا، کیویں بلبل کوں شانداں کریندے ہاسے۔ کیویں پھلیں دے سہرے پڑا کے سڄݨ ݙوہیں ہک ٻئے دے ڳل پویندے ہاسے۔ سہرے پھلیں دے پا ٻاہیں ڳل اچ ٹھہا ݙوہیں ہک ٻئے دو تر تر تکیندے ہاسے۔ یاد ہئی جانیاں، ݙیہدیں ݙیہدیں ولا ٹھڈے ساہ ݙوہیں مل کے بھریندے ہاسے۔ ٹھڈے ساہواں اندر دل دھڑکدا جو ہا، ݙوہیں ہک ٻئے دے دل ہتھ رکھیندے ہاسے۔ اور ساکوں امرت زمانے دے نظراں لڳیاں، ساݙی چاہت دیاں پینگھاں سبھے کھل ڳیاں۔ بے خطر ہاسے دنیا دی تلخی کنوں، کہیں دی سݨدے نہ کہیں کوں سݨیندے ہاسے۔ اپݨی مستی ہئی اپݨے بہاریں اندر، اپݨی چاہت دیاں پینگھاں رسیندے ہاسے۔ ساکوں امرت زمانے دے نظراں لڳیاں، ساݙی چاہت دیاں پینگھاں سبھے کھل ڳیاں۔ ڈٹھے ٻہوں دور ہک ٻئے توں تھی کے جدا، توں اتھاں رل ڳیوں، میں اتھاں رل ڳیاں۔